پشپا ناڑی بشیر، سکندر گوری، مسوری حیدر ٹوکا کنگا، ادا محفل بیگا۔ اے علاقہ روہی ہے، ضلع رحیم یار خان محفل کنگا۔ مرشی اے ڈاکٹر صدام ءِ سیر خوشی پروگرام بیگیں دا۔ محفل ءِ تاریخ سن 2023، سال ءِ 12ویں مہینہ، 19 تاریخ شوا محفل بیگیں، ٹائم تقریباً دا شوا 1 بجہ بیگا۔ خاص کر میں دوستاں فرمائش ہے، حاجی اقبال ءِ سعودی عرب ءَ فرمائش ہے، اقبال طرفا دا شاہ احمد ءِ فرمائش ہے سعودی عرب ءَ۔ یکے حاجی علی مراد ءِ فرمائش ہے بازار با، چاچا سالار ءِ فرمائش ہے سعودی عرب ءَ۔ یکے دا کولو ءَ را سیوا مری ءِ فرمائش ہے، یکے عظیم اللہ ءِ فرمائش ہے دا کولو ءَ را، عزیز اللہ ءِ فرمائش ہے کولو ءَ را، یکے دا میر ءِ فرمائش ہے کولو ءَ لاسی چینا را، یکے عظیم و دکاندار ءِ فرمائش ہے کولو ءَ را، یکے دا مراد علی ءِ فرمائش ہے بازار باز کولو ءَ را۔ ہر کسے ءَ محفل وجہ تو اشکو سنگتاں کوڑ کوڑ ءَ سلام ءَ، اللہ سنگتاں خوش کنا۔ یکے مون پٹرا حاجی گل میر ءِ فرمائش ہے، یکے دا پنیری رامیزی ءِ فرمائش ہے۔ شالا۔